سلام تخاتلتنا إذا channel كما يتخونوا تبوك تكونوا ناي ووتر تمنيتنا بحقنانيو مجمريا نايلومي أرستي بزي مخفت زي زخفت زلخو بعلامايو سلامتاي هاجرنا إرترا هاجر قدوسان هاجر دبرتات هاجر هايمانوت هاجر أملاخ كم زخونت مفلات يدلي كل فلوتنا هاجرنا كل تنو توريزم نبلونا هاجرنا نمتاي تفلترو ሃይማኖት ቦታ እዩ ደብረ ቢዘን ድዩ መስጊድ ናይ ጥንታዊት መስጊድ ኣብ ባፅዕ ዘላ ድያ መዛጊድ ናይ ኤርትራ እንተሪኢኻዮ ደብረ ሲና እንተሪኢኻዮ ማርያም ዳዕሪት እንተሪኢኻዮ መዓት ደብርታት ኩሉ እዚ ናይ ቱሪዝም ክኸውን ዝኽእል ቦታታት ናይ ኤርትራ ጥንታዊ ናይ ሃይማኖታዊ ቦታ እዩ ስለምንታይ ኤርትራ ሃገር ኣምላኽ ስለ ዝኾነት ስለዚ ኣይ ቲንክ እዚ ቀዳማይ ነገር ኣብዚ ፓትርያርክ ሻድሻይ ፓትርያርክ ሃገር ኤርትራ أبنا باسيليوس رسالة كرب باسات أبا باسيليوس زقبولو زلو مدرخيو بقولو تي مرحلتنا يتحجر دماغو تساتي في اللو and this is very important I think إرترا أبتتخك كلنيا مسلاكت ملاسكت كلالوا زخانتايو إرترا هاجر أملاخ هاجر هايمانوت هاجر انتهاو تاريخ زلوا بفلا إمنت مسلمنا كريستنا أبكد ميتيناس لذي نزك ميت زلو بلج أنا نخنتك عملت خينا أبتتخك كلنيا مسلنا كملا سالنا That's why دما نزي كمين تروحوا تكملوا خلوا تمزمور من البات نا أرثوذكس لزخونت جلا سب كتم معي خليجن أنت هاو تاريخ نايزي إذا مزمور زنسهم عزلنا ويون زهر مزن ريزلنا أب على ما فلي بوتا تطري زليو زي كأنا زي كنيت زخول تريد اللغاب عالم يلن أب وحدة تجرا زلو تراير ترى دما كابتن وحدة تجرا لزخونت أنت هاو بالرشا هيريتاج ناير تراس لزخونة كنت كملوا زلنا يوم بتخكل نايلو مارستي بزعبا زتراي كزاربي لا يكونكن كن حنت كابت دس بلت الناس لزغونت اب انترو كبرا مريته اجينا بعالم درجه بزع كنرينا اب زبانا دما بفلاي بعين بوليتيكا بزح فشفش لزلو نعون كرينا كونغو كتزارب كلا من البات كنسمي war and called on the council to act decisively. Le Conseil de sécurité. This Security Council must impose targeted sanctions, including asset freeze and travel ban, not only against identified members of the chain of command of the RDF, but also against the political decision makers responsible for this aggression. Rwanda's ambassador did not admit its troops were fighting alongside the M23, but also didn't deny it. The current crisis could have been averted had the DRC government demonstrated a genuine commitment to peace. After the meeting, I asked Congo's foreign minister if So بزن رياض لنا تكونتات نبزل عليه كونتات يخي كم زلو زين تايزر كازلو تايزر نازلو السودان قربيتنا هب حماق نبز بعسي ولا كو حجل انكنه تسفاز هب كونتات تي دعم سريع زبهال RSF كاب خرطوم تدفي وص كم زلون كاب بزع بوتات تدفي وص كم زلون زجلس حبريتاي وص انتلو but the problem still exists تسعجم علو تكونتات دما أبز جد كونتات بس هلو أم كبابينا سجر بحري أبي منزل حشويا ريالنا سوماليا تخون زلا كونتات نرلنا أبي إثيوبيا زجبر زلا كونتات نرلنا هجد ما أبرواندا ونحدش هيكون عندنا بكمية كونتات يخيدالو حيال هاجر تزي كوينو أبز عجنا أتوزل لنا مدرخ أتينا زلنا زغط المدرخ مالتيو حيال هاجر عد إنه تزحلوه نقع أنت فتيرك أخي لكايو ملخ تبز زلو زخون نقع أنت فتيرك بوجير نفاسك أتوقع مخانو ردويو الحزب دما نزيات رايانا كفلتون كحبريتا كبونز دلي نايب حكي زت حساسب جزيو I hope تكونتات نتحزبي أبز بزو حزبي وتباديل زلو رأي وزي السدات كم حسومي بقى كاب كتماتات كوسو تباهيلهم إذا سئلتاتنا يا أفريقيا تمليسو لك كاب جزاخا مفنقال إن عن الرزالنا very sad tragedy بأفريقيا جن again تكونتات أب كبابينا رحوق زلت رأي كي مسلكم أب كبابينا بيماننا تجابنا تمساسالي سئلتات إن عن الرزالنا عبنت أب رحوق بخاطر اللي كانوا بزخت كايو فيديو أبزوانزي إذا سئلتات زي خاطري كابيز ما تسين تحرير كاجن كابزي روز ما تسيكونن نبي كبيا تمليسنا هوري زنريا زلنا أبتغراي زجبر زليو سلام سلفي بخال من قدي درجة سلست عين سلام سلف أبتغراي ريال له سلستيو انتهي ما بقسنا طايف الاتنين مالت بنتر بوليتيكاوي حشوية أبتزوبا زليو جن تابعي زبقسيو نمنتهي لما يندحريلك إذا كله بوليتيكاو قوسي زلوا أبتبوتاتي ولا حنتو نيراتن تا فيديو ترخيبها نزتفل عليه العما بيستفل عليه من قدي زفتر زلو كنتاتنا نرزلنا and the problem اتساقم إننا قصله إننا نهاره إننا خفيه زخيز الله
ምክንያቱ ሓደ ሪፖርት ናይ ኣሜሪካ ኣብዚ ቀረባ ብዘውፅኦ መንገዲ ኣብዚ እውን ነይሩ ካልእ ከሪአኩም እየ ፅንሂለ ኣብ ድሕሪ ለመዝበፃኩ ከሪአኩም እየ ሓንቲ ካብተን ኣብ 2000 እዚኣ ስምዕዋ እዛ ሪፖርት እዚኣ ካብ ኣሜሪካ ኣብዚ ናይ conflicts to watch in 2025 ዝብል ኣብ 2025 ከጋጥሙ ዝኽእሉ ፀገማት ተባሂሎም ዘውፅዎ ሪፖርት ቤት ምኽሪ ርክባት ወፃኢ ኢትዮጵያ ሓንቲ ካብተን ኣብ 2025 ቋፅራ ፈረንጂ ምንጪ ጎንፅን ዘይምርግጋዕን ክትከውን ትኽእል ሃገር ብምባል ገሊፅዋ ብመሰረት ቤት ምኽሪ ርክባት ወፃኢ ኢትዮጵያ ሓንቲ ካብተን ኣብ 2025 ቋፅራ ፈረንጂ ፍልፍል ጎንፅን ዘይምርግጋዕን ክትከውን ትኽእል ሃገር ብምባል እዩ ኣብ ዘውፅኦ ፀብፃብ ኣመላኺቱ ዘሎ ቤት ምኽሪ ርክባት ወፃኢ ኣብ ዘርዘሮ ሓበሬቱ ድማ ኣብ ኢትዮጵያ ሰፊሕ ሲቪላዊ ግጭት ንማእኸላይ መንግስቲ ዘየረጋግዕን ናብ ዝገደደ ሰብኣዊ ቅልውላው ዘስዕብን ከም ዝኾነ እዩ ኣፍሊጡ ብፍላይ ፖለቲካዊ ምጥምማት ቀርኒ ኣፍሪቃ ንኢትዮጵያ ካብቶም ዓበይቲ ስጋኣታት ጎንፂ ዝበለ እቲ ዝወፀ ፀብፃብ ውሽጣዊ ጉዳያትን ኣብ ክልላት እታ ሃገር ዘሎ ምዝመዛ ፀጋታትን ናብ ጎንፂ ክወስዱ ካብ ዝኽእሉ ጉዳያት እዮም ይብል ወጥሪ ቀየብ ሓሩውን ኢትዮጵያ ምስ ጎረባብታ ከራፅማ ካብ ዝኽእል ዛዕባ 2025 ቋፅራ ፈረንጂ ኢሉ ጠቒስዎሎም ቤት ምኽሪ ርክባት እንታይ ንርኢ ዘለና እዚ conflicts to watch ኣብ ሽግራት ዕግርግራት ፀገማት ኣብ ኣፍሪቃ ክህሉ ዝኽእል ተባሂሉ ዝግለጽ ዘሎ ኢትዮጵያ ሓንቲ ምንጭ ናቱ ክትከውን ከም ትኽእል እዚ ክበሃል ከሎ there is also another reason for it ካብዚ ብምቕፃል ካብቲ ዕግርግራት ዞባት ከጋጥም ክእል እዩ ካብ ዝብል ሪፖርት ቀፂሉ ድማ መንግስቲ ኣሜሪካ መንግስቲ ዶናልድ ትራምፕ ሓደ ትእዛዝ ኣመሓላሊፉ ከም ዘሎን ዝኾነ ይኹን ሓገዝ ንሃገራት ዝወሃብ ጠጠው ክብል ከም ዘለዎ ኣዚዙ ከም ዘሎን ብጀካ ንግብፅን እስራኤልን ኢልና ነርና ስለዚ ኢትዮጵያ ሓንቲ ካብቲ ሓገዝ ናይ ኣሜሪካ ዝያዳ ትረብዕ ዝነበረት ሃገር ከም ምዃና መጠን ኣብዚ እዋን እዚ ሓገዝ እዚ ጠጠው ስለ ዝብል ዘሎ ንኣሜሪካ ንኢትዮጵያ ዓብይ ሽግር ክፈጥረላ ዝኽእል ምዃኑ ሓድሽ ሪፖርት ናይ ኢትዮጵያ ባዕሉ ናይ ኢትዮጵያ ሪፖርት ዘውፅኦ ገሊፅ ኣሎ ስለዚ እዚ ጉዳይ እዚ ወላ እኳ ኢትዮጵያ ገለ ካብተን ዝዓበያ ሓገዝ ትረክብ ሃገራት ልዕሊ ግብፂ ወይ ልዕሊ ካልእ ትወስድ ተደይነበረት ኣብ ዝሓለፈ ኣብ 2024 ጥራይ Ethiopia received $1.2 billion in US assistance in 2024, making it heavily reliant on American support. ስለዚ ኣብ ናይ ኣሜሪካ ሓገዝ ብዝለዓለ እትፅጋዕን ናይ ኣሜሪካ ሓገዝ እዘድልያ ሃገርን ስለ ዝኾነት እዚ ጉዳይ እዚ እውን መሊሱ ነቲ ኩነታት ከብእስ ዝኽእል ምዃኑ እዩ ዝንገር ዘሎ again another issue to watch እዚ እናኾነ ከሎ ኩነታት ካሪኻ ዓቕሚ ነፍስኻ ምኻድ ግን ፅቡቅ እዩ የግዳስ እንታይ ይብሉ ኣለዉ ሰም ስምዕዎም ኣብዚ ነገሮችን በቀላሉ ማስፈጸም የሚችሉ ሀገራት አሉ ኢትዮጵያ እንደዛ ውስጥ አይደለችም ለምሳሌ አሜሪካ በቅርብ ተመራጩ ፕሬዝዳንት ዶናልድ ትራምፕ የፓናማ ቦይን እንወስዳለን እያሉ ነው ከዴንማርክ ላይ ግሪንላንድ እንወስዳለን እያሉ ተሰማለ ፐብሊክሊ ስለሚሉ ማለት ነው በተመረጡ የመጀመሪያ ቀን ንግግራቸው ላይም ኢናጉሬሽን ስፒች ላይም ካተውታል እና ሐሳብ አይደለም እነሱ ሊያስፈጽሙ ይችላሉ አሁን ካላቸው ግሎባል እንትን ማለት ነው ፖዚሽን አንፃር ኢትዮጵያ ግን እንደዚህ አይነት ፓወር የላትም መብቷን መጠየቅ ሰንታይ ዝብል ዘለዚ ኣገለገለ ሃገራት ከም በዓል ዶናልድ ትራምፕ ንኣብነት ንግሪንላንድ ድዩ ከምኡ ድማ ንፓናማ ክንወስድ ኢና ብሓይልና ይብሉ ኣለዉ ኢትዮጵያ ከምኦም ኣይኮነትን ግን ዝግባኣ ነገር ንክትወስድ ድማ ኩሉ ዝከኣላ ክትገብር ዘለዋ ሃገር እዩ ዝብል ዘሎ ላይክ ብሓይሊ ከም ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ኮይኑ መፅኡ ሲ ናይ ካልኦት ባሕሪ ንክወስድ ናይ ኤርትራ ባሕሪ ብርግፅ ክዛረቡ ከሎ ኩሉ ግዜ ሓይሊ ትብል ቃል ናብ ኤርትራ እያ ናብ ጅቡቲ ይኮነ ናብ ሶማልያ ይኮነ ሓይሊ ክብሉ ከለዉ ናብ ኤርትራ ገፁ እዩ ትዘረባ ስለዚ እቲ ዘረባ ናቶም እንታይ ምዃኑ ንርኢ ኣለና እዚ ከዓ ንኤርትራውያን ዝለዓለ ንቕሓት ከም ዘድልየናን ዝዓበየ ኣብዚ እውን ብኩሉ መንገዲዮም ፕሮፓጋንዳ አንጻር ኤርትራ ዳርጋ መዓልታዊ መውዓልዮም ይኮይኑ ዘሎ ኢሳያስ አፈወርቂ ኤርትራን ከእናት ማህፀኗ ኢትዮጵያ ፈልቅቀው ሀገር ካደረጓት በኋላ በኢትዮጵያ ፖለቲካ ረጅም እጃቸውን የማስገባት ታሪክ አላቸው። የኤርትራን ሀገርነት ከተወሰደ ግን ስታስበው 120 ሚሊዮን ያለ ህዝብ ያላት ሀገር ኢትዮጵያን መሰል ሀገር በጠላቶቿ ዲዛይን ተደርጋ ግን ለጅቡቲ ወይም ደግሞ ለኤርትራ ያላትን ቡናውን ሸጣ ቆዳና ሌጦ ሸጣ የቅባት እህሎች ሁሉ ሸጣ ከ2 ቢሊዮን ዶላር በላይ ማሰባሰባ መገበር አለባት sometimes ዝብሉ ዘለዉ እዚኣቶም እቲ ፋንታዚ እቲ ሕልሚ እቲ ንምብልሻው ዝግበር ዘሎ ኣካይዳ አንጻር ኤርትራ ዝግበር ዘሎ ፕሮፓጋንዳ
ንምንታይ ዝደምፃልኩም ዘለኹ እቲ ኣብ ኣዲስ ኣበባ ዝግበር ዘሎ ዋዕላታት ካብ ምንታይ ዝብገስ ምዃኑ እቲ ኣጀንዳ ምስ ምንታይ ከተተሓዙ ከም ዘለካ ካብዚ ኢና ንርኢ ዲስ ፕሮፓጋንዳ ብፍላይ እዚ ናይ ኣብቲ ገባሕር ዶ ገሎ ዶ ዝብል ፕሮፓጋንዳ ንነዊሕ እዋን ክደፍኡሉ ዝፀንሑ ብዙሓት ተፃረርቲ ሓይልታት ዝነበሩ ዘይፋተው ዝነበሩ ሓይልታት እውን ብሓደ ኮይኖም ክደፍኡሉ ዘለዉ እዮም ንኣብነት ብመትከል ክልተ ጠቕላላ ክራኸቡ ዘይክእሉ ዝነበሩ ኣብዚ እዚ ኩነታት ዝዘራኽቦም ዘለዎ እስከራዩ ኣብዚ ህወሓት አብሶሉት በሆነ መንገድ ተቆጣጥሮ ብሒቱ ነው የሚባለው ተገኘ ሙሉ በሙሉ ተቆጣጥሮ ይዞት የነበረውን የፖለቲካና የመንግስት የናሬቲቭና የመረጃ መዋቅርና ስፔስ አቶ ለአዲስ የፖለቲካ ለውጥ የተመቸ ሁኔታ ተፈጥሮ የነበረ መሆኑን የህወሓት ያንጅ መደረጉን እድል ረግጠውና ጥለው ለአራት አይታደጉም። በጣም የሚያሳዝን እሱ ባደረግ ጽፈዋል። እዚህ አስቻለ ምክንያት ምንድነው? ሕጂ እንታይ ኢና ንርኢ ዘለና እዚኦም ክልተ ሰባት ጥራይ ውሰድዎም ኣብ ናይ ኩናት ናይ ትግራይ ከሎ ብፍጹም ኣብ ሓደ ጣውላ ቀሪቦም ክዘራርቡ ዘይክእሉ ሕለፍያ ዝዓይነቱ መትከሊ ነይሮም ሓደ ህወሓት ቡድን ዝበሃል ክድምሰስ ኣለዎ ክእለ ኣለዎ ኣብ ትግራይ ዘሎ ሓይሊ ኩሉ ክብተና ኣለዎ ዝብል ዝነበረ እዩ ሓደ ድማ ኣብይ ኣሕመድ ተጓሒፉ ካብቲ ሃገር ክእለ ክኽእል ኣሎ ኣብ ኣዲስ ኣበባ መፂና ስልጣን ክንወስድ ኣለና ባሕሪ ናይ ኤርትራ እውን ክምንጥል ኣለና ዝብሉ ክልተ ተፃረርቲ ሓይሊ ዝነበሩ እዮም ሕጂ ግን እቲ ህወሓት ዝበሃል ካብቲ ፀወታ ከውፅዎ ስለ ዝደልዩ ዘለዉ እቲ ቴድሮስ ዝበሃል ይኹን ነዚ ስዩም ዝበሃል ዘሎ ክልቲኦም ብሓደ ክሰርሑ ፀገም የብሎምን እታ ክንዲ ምንታይ ፅልእ ኣለና ኣብ ልዕሊ ኢትዮጵያውያን ክንዲ ምንታይ ጥርጠራ ኣለና ኣብ ልዕሊ እዞም ኢሊት ማለት እዩ ህዝቢ ኣይፅላእን እዩ ኣብ ልዕሊ ኢሊት ወይ ከዓ ትምሁር የባህሊ ፖለቲካዊ መርሕነት ወይ እውን ፕሮፓጋንዳ ዝሰርሕ ሓንቲ ነገር ክትርዳእኩም ኣለዋ ልክዕ ከምዛ ንፋስ ቅይር ክብሉ ዝኽእሉ ምዃኖም ክትፈልጡ ክትክእሉ ኣለኩም እቲ ዘሕዝን ክፋል ከምዚ ዓይነት ኣተሓሳስባ ኣብ ኤርትራዊ መንእሰይ ዘይትርኢ ምዃንካ ብፍላይ እቲ ተቃዋሚ እየ ዝብል ዝነበረ ደሪቑ ኣቡ ኣነ ምስ ደጋፋይ ክዛረብ ኣይክእልኒ ደጋፋይ እኮ ብላብላ ክብል ዕግርግር ክገብር ኣፈቐዱ ጓና ከይዱ ክንብርከኽን መጋበርያ ክኸውንን ፀገም ዘይብሉ ምስ ሓዉ ወላ እውን ብፖለቲካ ካብ ይፈለ እስከ ደሓን ናይ ፖለቲካ ፍልይ ኣለካ ምስ ሓዉ ክረዳዳእ ዘይክእል ምስ ወዳዕቱ ክረዳዳእ ዘይክእል ምስ ጓና ጉንብሕብሕ ክብል ዝኽእል ግን ኢኻ ትርኢ የግዳስ እዚኣቶም ንኤርትራ ንከርብሑ ንኤርትራ ንምጥፋእ ክኸውን ከሎ ምስ ዝኾነ ይኹን ሸይጣን ኩሉ ግዜ ሪኦርጋናይዝ ኮይኖም ብሓደ ክሰርሑ ንርኢ ኣለና ክንዲ ምንታይ ንዓና ንክሃስዩ ይገብርዎ ኣለዉ ክንመሃሮን እቲ ብፍላይ ኣብ ደንበ ተቃውሞ ኮይኑ 10 ግዜ መጋበርያ ናይ ካልኦት ሓይልታት ክኸውን ዝመርፅ ዘሎ ካብዚ ጉዳይ እዚ ክመሃሩ እዩ ዝግብኦ እዚኦም ሰባት እዚኣቶም ኣብ ሓደ ጣውላ ኮፍ ኢሎም ሓደ ባይታ ክዘራረቡ ይግብኦም ኢሎም ግን ኣብ ሓደ መስመር መፅኦም ኣለዉ ስለምንታይ እቲ ናይ ህወሓት ሓይሊ ናብ ኤርትራ ገፁ ክጥምት ከም ዝኽእል ስለ ዝፈርሑ ዘለዉ እዩ ኣብዚ ስምዑ ሕጂ እዚ ምናልባት ካብታት ዝብገስ ብዝተኻእለ መጠን ናይ ጦርነት ዓውደ ኩናት ክትኾን ክንፈቅድ ይብልና ብወገን ከም ዝበልኮ ኣነ ብዝፈልጦ بركي أنا كمان من قص حلافي بس فولتو درجة بس إيرترا ترحب عبي سب الليل يوصل أو زخونة ناي بوليتيكا صراحة الله خذول أو زخونة أجندة للنزول جن ركب تسبولكم تسبقنا يجمرنا نقوله زفكر له همز غيرنا مش فاندو بهمز غيرنا قالوا زول سوات له إسقي جاي فانون إيرتران ما تقرأ حتى وزن الكات بريتوريا وزن الكات هاي بوزيشن مسخيرة وسام هنسار حزب حتى حتى اللي كان حزب تقرأ ما أخذ خاطر تكبر زباكة مثل إيرترا هم عينة تركب بهايست ليفل تجمر سوت اليوم بريتوريا عم فراس استواصل قبر أنا بركب كم تقول كوا أنا بركب يقبرني كابركب حليفه جن هاي تواريدنا سرحنا وزن نقرت عابي بريتوريا فرسلو رايت درنده حزبنا عرسون مخال زخلو عرس مركوسان مرقاص بحرشا قوا توسنت من قصاص جمروا له مبزحتو መቸም ጉዳይካ ገዲፍካ ናይ ኤርትራ ጉዳይ ንግሆም ምሸትን ከም ኣጀንዳ ጌርካ መራሒ ይኹን ፖለቲከኛ ይኹን ኣክቲቪስት ይኹን ካብ ትግራይ ብዛዕባ ኤርትራ ምዝራብ ፖለቲካል ኢሊት ናይ ትግራይ እታ ዝበለፀ ስራሕ ክገብርዋ ዝኽእሉ ጉዳይ ናይ ኤርትራ ሓሸውየ መባል እዩ ኣነሲ ሓንቲ ትገርመኒ እዚ ኩሉ ሰላማዊ ሰልፊ ናብ መን እዮም ዝገብሩ ዘለዉ ንመን ክሰምዓሎም ዝደልዩ ዘለዉ ኣነ ይርዳዕንን እዩ ምክንያቱ ወላቶም መራሕቲዮም ንባዕሎም ሰላማዊ ሰልፊ ዝገብሩ ዘለዉ ኣብ ዝረአዩ ምምሕዳር ኣብ ኩሉ ከባቢታት ትግራይ መሓውር ከይተክል ታዩ ከቢድዎ ታዩ ከልኪልዎ ዝብል ክኾኑ ዝግብኦ ነይሩ ናይ መቐለ ከንቲባ ጉዳይ ጥራሕ ኣይኮነን ዓብዪ ሽግር ዘለና ግዝያዊ ምምሕዳር
زحزم عمامات كفصم تدا خوينو او كلهم كبابتات تግራይ እግሩ ከተክል ክግበር خللو بستودم منقدي እግሩ ከይተክል ለምግባር استغور ጻዕዳታት ኣብ ኣስታት خلت ዓመት ዝኣክል تسلب عينا تس بسم فنانا تس حدنتنا كنحليلنا كساب حزي كي تفصموا صريحنا هنا انتينا نري ዘለና ማለት እቲ ፖለቲካል መርሕነት ናይ ትግራይ ዝዓበየ ፀገምናቱ ጉዳይ ክፈትሕ ስለ ዘይከኣለ እዩ እቲ ዝሕዝን ንሱ ክፈትሓሎም እቶም ናይ ወፃኢ ሓይልታት ናይ ኣሜሪካ ሓይልታት ንትግራይ ማይክል ሃመር ቅድሚ ስልጣኑ ምውዱ ናብ ትግራይ 10 ግዜ ኸይዱ ምስ ጌታቸው ተራኺቡ ምስ ደብረጽዮን ተራኺቡ ምስ መን ከዘይ ተራኸበ እቲ ውፅኢት ናይቲ ኩሉ ማይክል ሃመር ዝገበሮ እዛ ሕጂ ንሪያ ዘለና ትግራይ እያ ተርዲኹም ኣለኹም እዛ ሕጂ ንሪያ ዘለና ትግራይ በዚ ኻረዩ ሕጂ ካልእ ሰላማዊ ሰልፊ ኣይ ዶንት ኖ መን ሰላማዊ ሰልፊ ዝገብር ዘሎና ይርዳእኒ ፍትሒ ኣብ ልዕሊ ኩሉ ከም ዝተገበረ بدل ايو مش حجاب كم استغالسنا مش حجابنا كل مهارنا زخا حجاب جيركن تندق نستيون كي مهاراديو قال اب اخصم هذا كيس قاطي من يرو زخا نايتي ابلي مسلم تقتلت امنه مسلمنا زخونو تغارو زور زلو صقم نعوز قاميوم سلازي لايك اي دونت نو تي كنتات ناي تግራይ ولا حنتي قامت حزك تريلو زي تخل تابي نابي قصي زخي زلو انتي تموداتو كون باي ذا واي ابزل حنت فيديو خا كل سبكا كفلطو زغبو اب تግራይ زلو كندي سب فقدو كامبيوتر تغحيفو درا لوتو زي ربالو زلو عدي ابزرا يج مرعانا يقالوني ጻድቃን ገለይሎም የማልጭም ኣብ ሶሻል ሚዲያ ሪዮ ተመዛበልቲ ኸይሎም ረይወት مرعانا ريوت داستا يمثل لايك سيريسلي هذا ነገር ክርዳኩም ዘሎ ኣነ መርዓ ምግባሮም ክዳን ምግባሮም ወላ ሓንተ ገም ይብሉን ሰናይ ነገር እዩ እቲ ዲስፓሪቲ ትፍልሊ ኣመንጎቶም ፖለቲካዊ ክላስ መራሕትና ኣትኩም ኢና ዝብልዎ ዘሎ መራሕትን ኣብቲ ተራ ህዝብን ዘሎ ኣብዛ ሃገር ኢትዮጵያ ትበሃል ካብኡ ሓሊፍካ ድማ ኣብዚ ትግራይ ዝበሃል ህዝቢ ብብዙሕ ሽግራት ዝሳቀየሉ ዘሎ ረይዎ እዚ ሕጂ ፖለቲካዊ መራሒ እዩ ናይዚ ኩሉ ዝገብሮ ዘሎ ውራይ ገለ ክፋልናቱ ነቶም ሽግረኛታት ዝገብሮ ሰናይ ንጽድቅ ናይ ምኾነን ነው እቲ ኣብ ኣመንጎት ህዝቢ ዘሎ ፍልሊ ናይ ብሓቂ ዝስደምመካ ነዚኣቶም እዮም ድማ ከማርኣያ ከም በዓል ጀነራል ጻድቃን እናበሉ በኣታቶም ክጀሃሩ ንሪኦም ነርና ዞም ኩሎም መልመፅቲ ዘለዉ ሕጂ ማለት እዩ ኣብዚ ሓንቲ ጽብቕቲ መልሲ ተዋሂቡ ነይሩ እስከ ስምዑ ወዚያ ኣብዚያ ዘላ ዘረባ حافي مايكل روبن تبعله اب 1945 تبعله ويب سايت هذا صحفاوي له The United States must act أبيعتها زول سرعة من قصة أمريكا بوجه إن خالي خسرت خير على regime change خير بالخير إذا الأمريكان عندهم هرمناي زول حدث بصحيفوسي أبت تويتر كدنا أجوخان بالله أمريكان يرتراس قالوا خجبر الله وايل صحيف الله حدث عدامه أجوخان بالله إلينا عنده أنت إذا خنا خبنا حش سر الله وين قاعدين أحمد قداين نقولكم صبوت نصبوت إن ما لمنكم إلينا عند خطبلو ما حنقكم جز قاتك ولا تصرفوا أحسن الله من بعزي نافوق بومباتات أمريكا لنا نحن نافوق صاروت أمريكا لنا نافوق سانجاتات أمريكا لنا نحن أمريكا ما حسب حد صبونا خوين حاجة رايت قانون يخونز ولا أمريكا عدم بصوم كل ما عليها زي بقولهم حربين هذا خفي لحق أمريكا حرمنا نبلا رصح رصهم على الحوس دتكمكم نتبجنبار ظل إفراو جنا سلاتي كتعدوا ملو بتقاسيمكم ما يتحضروا كازيات خفن رحاقوا خابكم ديم دامس Exactly. It's a very, very powerful message. رأي وبزي سمعوا عجيت حسابات انتاي كم زمثلك ولا وتهدرا وحسابون على اللوام. فلا لي درونات على اللوام.
درون استفلا درونات اللوا مالتي عبنت وقات $9,000 درون اللوا نفس قتلتاوي مدقعت زغبرا درونات مالتي زين حجي انا حنت بجزء نسخه حنت بجزء نسخه حنت بجزء نورمال مالتي 100 كمان سن بجزء نخيل درون من مليونات راح يكون ما معتاش حتى راح يكون زلوا مالتي ولا تا مساليتون درون يعني مساون بزح قم نغير زلوا مالتي حجي درون استفلا درونات اللوا مالتي جنرال كيروس كم تريو دلهم كاب سنت ببنيا ناب جنرال نتغير زلو بدرونات فيديو كما يجرم يا مكانا بيرو ما يدنو درونات نفس وكفنا ببتشعت تشع درون سديدنا I don't know كابي يوم كابت هوتيل كابت أخي باز قبروا لزلو بوتادي انتن درونات نبير تراجع سنك خدا كلا يدما إذا كنا تاتزي I think أبهوتتا أتي علامة ولا نايتي أخي باز قبر زلون أبزون رأي كاله قست متعال متفلقوت በሰላማዊ መንገድ ነው ወይስ በትጥቅ? እኛ ምንለው በሰላማዊ መንገድ ነው። ምክንያቱም በዲፕሎማሲ በኢንተርናሽናል ኮሚኒቲ በሁሉም መንገድ ማድረግ አለብን። የመጀመሪያ ታሲያም ሰላም ነው። የኤርትራ ህዝብና የኤርትራ ወጣት ሁሉ ማለት ነው ጎረቤቱ ኢቭን የኢትዮጵያ መንግስት የኢትዮጵያ ህዝብ ሰላም ነው የሚፈልገው ማለት ነው። እኔ ሕጂ እንታዩ ትሕቶ ዘሎ መሲልኩም ሓንቲ ነገር ኣብዚያ ኩሉ ሰብቲ ህዝቢ ኤርትራውን ጽቡቅ ገይሩ እዚ ትሪእዎ ዘለኹም ጌታቸው ረዳ ኣሜሪካ ሙሉ ብሙሉእ ዝደገፈቶ ቃልሲዮም ኣካይዶም ተርዲኹም ኣለኹም ኣሜሪካ ኣጆኹም ኢላ እቲ ኩናት ክጅምርን ሳብ መወዳታን ኣብ መወዳታ ድማ ብነፋሪት መፅኦም ብጅቡቲ ገይሮም ንፕሪቶርያ ወሲዶም ዘፈርሞ ነቲ ኩናት እውን ንሶም እዮም ነይሮም ስለዚ ኣሜሪካ ሓጊዛቶም ኩሉ ነገር ገይራቶም ዲፕሎማስያዊ ኣብ ሴኩሪቲ ካውንስል ክንደይ ኣኼባቶ ገይሩ ገለ ኣብ መወዳእታ እዛ ሕጂ ዘላታ ትግራይ እያ ኮይና ዘላ ንኣብነት እዚ ሕጂ ኣብዚ ረጂም ቼንጅ ኣሜሪካ መፅያ ክትረድኣና ክብል ከሎ እዚ ሰብ ማለት እዩ እታ ኣሜሪካ ቅድሚኡ ዝሓገዘቶም እሞ ኸ ኣንጻር ዝለሕልሐ ኣቢ ዝኾነ ይኹን ለውጢ ከምፁ ዘይከኣሉ ሎሚ ድማ ኣሜሪካ ገይም ቀይራ ረሲዓቶም ዘላ ኣብ ፈቐዱ ኣንጎሎ ኮይዶም ንዑ በጃኹም ርድኡና ህዝብና ይበታተን ኣሎና በለ ሓደ ብፀጋም ሰላማዊ ሰልፊ ይገብር ሓደ ብየማን ሰላማዊ ሰልፊ ይገብር መን ሰላማዊ ሰልፊ ዝገብር መን ይኸሰምዑ ነቲ ኩነታት ክቕይሮ we don't know ኣብ ከምዚ ደረጃ ወዲቓ ዘላ ነዚ እናረኣዩ ክመሃሩ ስለ ዘይደልዩ ድዮም ወይስ ታቐንዲ ኣነ ተኻለይቲ እያ ዝብል ኤርትራ ከምኡ ክትከውን ስለ ዝደልዩ ናተይ መረዳእታ they are too smart ኣብ ትግራይ ዝግበር ዘሎ ኩነታት ኣይፈልጥዎን እዮም ክትብል ኣይትኽእል ኢኻ ይፈልጥዎ እዮም ምስ መራሕቲ ናይ ትግራይ እዮም ዝራኸቡ ዘለዉ بغاتا امين مس ጌታቸው ረዳ ተራኺበ ኢሉ ሓደ ዩቲዩበር ኣብ ዝምጽ የልኩም ነይረ እቲ ዝገብርዎ ዘለዋ ካይዳ ኩሉ ደይ መደይ ተባሂሉ ንምንታይ ዕላማ እዩ ዝግበር ዘሎ እቲ ዕላማ ንጹር እዩ ኤርትራ ከምዚ ኣብ ትግራይ ዘሎ ሕንፍሽፍሽ ካብኡ ዝገደለ ናይ ኤርትራ ምክንያቱ ኤርትራ ብናይ ፖለቲካ ናይ ኣሜሪካ ርዱእ ነገር እዩ እታ ሃገር ፋሕብትን ከኣትዋ እዛ ሃገር እዚኣ ድማ ናይ ኣሜሪካ ስትራቴጂካዊ ኣገዳስነት ስለ ዘለዋ እቲ ህዝቢ ይበታተን ኣብ ፈቆድ ዓለም ፋሒሉ ክነብር ክእል 5 ሚልዮን ህዝቢ ፀገም የብልና ንዓለም የኣኽላይ ህዝቢ ፋሒሉ ሲቦታ ወላ እንተጠፈ በዓል ፈልጥ እታ መሬት እቲኣ ግን ኣሜሪካ እያ ክትቆፃፀሮ ዘለዋ ኣሜሪካ ናይ ካልእ ሃገር ወሪራ ንኸይትበሃል ግን ሕማቕ ሽም ከይኮና ምንታን ኢትዮጵያ ዝበሃል ሃገር ትጥቀም ማለት እዩ ንዖም ተጠቂምካ ኣሜሪካ ግን ዝደልየቶ ቦታ ናይቲ ሃገር ንሳ ትውንነ ማለት እዩ እዚ እቲ ኣጀንዳ ነይሩ ነዚ ኣጀንዳ እዚ በጃኹም ተመሊስኩም ሓግዙና እዩ ዝብል ዘሎም ዳትስ ዋይ ነዞም ሰባት እዚኣቶም ህዝቢ ኤርትራ ክሓስሎም ዘይክእል ምናልባት ንግዚኡ እቲ መንእሰይ ምሳቶም ክእከብ ይኽእል ኸውን እዩ ኣብ ዝተፈላለየ እውን መንእሰይ ምሶም ተኣኪብ እዩ ሕጂ እውን ተኣኪቦም ኣለዉ እቲ ሕቶ ግን ክንደይ ሰዓታት ይወስድ ኸውንቲ ተኣኪቦምሉ ዘለዉ ዕላማ እንታይ ውፅኢት ከመፅእ ይኽእል ኸውን ኩሉ ግዜ ከምዚ ኢሎም ረይወት ባንዴራ ኣብ ዝኸድዎ እኳ እታ ባንዴራ ናይ ካልእ ሃገር ናይ ሃገሮም ኦፊሻል ባንዴራ ጉሒፎም ናይ ሃገሮም ቀንዲ ልዕሊ 30,000 ሰማእታት ዝወደቑላ ባንዴራ እታ ሰማያዊት ባንዴራ ሰማዕታት ኤርትራ ዝኾነ ይኹን ዋጋ ከይከፈለት ከላ ዝተዋህበተ ባንዴራ እዩ ኤርትራ ተዋጊኣ ደም ከየፍሰሰት ከላ ዝተዋህባ ባንዴራ ስለ ዝኾነ ናይቲ ዝፈሰሰ ደም ክብሪ እውን የብሉን በንጻሩ እቲ ናይ ኢትዮጵያ ትሪእዎ ኣለኹም ህወሓት ተቃሊሱ ዝገበራ ባንዴራ እያ እዚኣ ተርዲኹም እቲ ምስ ህዝባዊ ግንባር ተቃሊሱ ህወሓትን ህዝባዊ ግንባርን ክልቲኦም ተቃሊሶም ድሕሪ ኢልና ህወሓት ምስ መፀ ነታ ባንዴራ ናይ ኢትዮጵያ በዚ ኮኸብ እታ ኮኸብ ካብ ሻዕብያ ዝቐድሓ እዩ ኦፍኮርስ እዚ እታ ሰማያዊትን እታ ኮኸብን ነታ ናይ ቀደም ዝነበረት 3 ሕብሪ ዝነበረት ወሲኽላ ህወሓት ኣብቲ ናቱ ኣብ ኣዲስ ኣበባ ኮፍ ዝበለ ማለት እዩ ነታ ባንዴራ እትያ ክወስዱ ፀገም የብሎምን እቲ ነቲ ህወሓት ምሂሩ ቃልሲ ዝመርሐ 30 ዓመት ተቃሊሱ
أشحاد سوس أشح لعل سوس أشح سوءات غفلة كندي سنكولاتن كندي مكران بس قدلن زتخفل له واقع بانديرا كبر نايتا بانديرا كبر نايت تاريخ زي بلو أبز تأكيبهم نيرترا حراخن قبرينا قبل كله أين إيرتراويو هذا سوس أشح سنت تسويو نفسه كفسب ودل له وسو أول له وسو يريد ما أبتكيناتنا كلتش زنا برد ما كندي سب واقع كفيلو أشحاد سرا من سيد ما أب جنبارات كفيلو نذا حجري نكاتحنا نكوعسا يكعل سالو نايزو كل زتجبر واقع كتنصبارق زي تخل بهياب زتوهبت بانديرا شرق مالتيو اكشلي تا بانديرا نيرترا تاكد احنا يو ان يمكم او خلو سنع بيلم كتلات راجيرم كميلهم they didn't think through ولا حنت بزعبا يرترا حشبهم زغبروا بانديرا يكونت مس تاريخنا يرترا ما زتحازي بالله اكلنا تاريخنا يقح فايل لهم بانديرا زي اكل تسبق تخفى اكل بانديرا اكل تاريخنا حزب يرترا قد حزب يرترا نزي حجي زلو ناصنتن لولاونتن أزيو جفح زخونة واقعي كفيل له تاك أي باندير تا أوريجينال بانديراناتنا اتزعبي حبرنا وتنتايك أي كسرم تايو كم حسوم دم سلستغفل الله زهاجر زيا إيبن إسباو جنبار أنا إسباو جنبار نبرد بانديرهم أي حكند قليني يروى سلام تاي دم سلزخفل الله زنبر بدم سلزم تهاجر لذي اتي واقع نايت كل استجبره أي دم ناتوتيت تبانديرالاتنا ناي إثيوبيا هو حتى قري حز جبر بانديرا إثيوبيا ونزي قبلوا بانديرا نخوز أجمع يبلومن نا إيرترا بانديرا جن وحفظ ناتهم بانديرا جرام فدريشن إيرترا يدليتون أمودا تدمع إثيوبيا ودي قاتو الجملة أبدا حجر فدريشن إيرترا فدريت جراز نبرت حجخا أبي أحمد نتا إيرترا كتر نفاي النابلة أفضل جبهرك وزداي النابلة خلو أب كتمان أوتوماتيوم أبناتو مجابايا تقريبا كزارة بخلو كابز العلي نصور ملختن من سينا إيرترا كلني سلامتاي It's a very clear message أبي أحمد أفضل جبهري ولا بحيلو بسم معك وسدي لله سلازي زوم سبازياتهم دم أبناتهم مجابايا نص أبز قربوا داس أتأكيبهم أو يزار رب الله سلازي this is a very clear information اسمعنا كم سرعوا مسوا حتى مالي تقرأت عوات هو حتى ججنا نابلو زميرهم ليهم ما يتوت تقرأت بحال الجرمة أبي عوات زبل زربان تجميرهم أبز قربا درفتاتني أبوك كدرفت تجميرهم it's not gonna be surprising معناته حدا نقدر زرعنا تلنا ملس يكت حنا نايلهم أم ملس تنبركيهم يدعريو كيدهم ملس تقيموا جحيفهم دعريو أب مسماس أي تعامل نار كل هجرات خالفتنا مجربات مليسهم نبي إثيوبيا أبا إثيوبيا تدلي حلمي لك زبان درازيا مصرايو أبي أحمد ثم دقفتنا أنت يدل أنت يمزبلو واو كل تنين عند اللي يزل عندهم دعزيهم بعلهم زقبرنا نازلوا بمبال مجم مع سبي تعكيبنا يرو كمية لنزربا سمعك فلوي تكتزا كتسمع دخل نجار يلن زي ناتجبر يقتلالو I think بانديرا نا إثيوبيا دحريو ما خيرهم نا يقدم بانديرا نا إثيوبيا خد قبر لكم يلمم سكنشتي مغنياتهم وزعنا نفلتنا حرينا إنا زلنا توفاينا ثالو جيجننا ثالو تبعث ثالو حمو ثالو كابزن العلي أذكر سلازين يعلينا زعتنا حاجات كمان الله يغرتا بحبش أزن ريوز لنا معبالة عمل سبزيازة زبلو حلولات كدعات رحاو فتوحات سر أديهم كهرمو صلعي إناماتهم ظلمون مريتهم كورورو سمعتاتهم كدفرو تاريخهم كدفرو طلع عصبو سن خامعاتهم صلعي نعهر منا زبلو قومشتي بدانات نايزاتهم كدعفوا لي قدام كدعز بهالنبرة خدع بعلي زقا ساتر نير مش اللي شاسرنا يبلو ولا قباب ولا قلب ولا زبحال عبد مريت بعلو يزواقع نيرو نايزاتهم فلي زبلو خدعات جن نخالو صبوت صوي عمسي نعانا دي دفرحي زبلو مخانهم تزقرم نجيهم حيزهم زدفرو نعاقيدنا دي تقاسسا زبلو نعاقيدنا حفتي تقاسسا زبلو رسحت ناي تاريخ مخانهم يتانيتياتهم قدعات فلي زقبر مالي انت عبد حد انت زي دقيفكم انت زي تبعيحكمني خلصوا لك نية الصحفات كم زي كان أمريكا مرباش خلصوا لتخينسي أصحابكم على تويتر قال ملنتم بلو قال ملنتم بحالو صحافوا لأمريكا ننقرا أمريكا غني أترا تغير حيل زلوا جزء مسلم كوني أتدليت نقدفه أتفتنا ملا سنتايبل سموتاي نكاسسنا نفسه بسماي زاوية عرفتي هبو انتاي للزارة
هقدف كم ساعة كنا اليوم بعقمنا سلزي كالنا أمريكا حديثنا يوم مس أمريكا خوينا زكالنا فتينا هنا يبلو كوي ملس هقدف هم بيجاو دبيجا تبحثيل كا براري أنا يسدد بعلا إثيوبيا سي مس أمريكا خوينا من كسير تخ اللي إلى تلقكم حاجر مسكنا مريسو ناب زنبرنا يوم جزات مثلا قبل بزي عرفت مصطلحاتنا السرحة نسو لأن أمريكا نحخم هم ما يفلتكاني فهم هم ما دبلوماسي زغبر مس كغبر زقل حيلي مس هيوت زلوي مس منغستي زغبر مس براريا سدتنيا اب عمت ورقته زغير طفايتو مس طفايتو وعلاي غبرنيو اينا يسبا يبز عالم زي العلي ودبرها ولا حنتي قرف اللومن كلن تنزر بعد ما ابوتن مخانو يعني ابوتن مخانن زقانتاي زريكا حدا غزي كل تزخيات كنتات كتري خلغا ازي اذا ايرترا تبال هاجرسي اتكغاط منا زغل حدغا ኣብ ደገ ኢና ንሪኦ ዘለና እዚ ብደገ ኣብ ደንቢ ተቃውሞ ተባሂሉ ዝግበር ዘሎ ኩነታት ካብ ዝሓለፈ 20 ዓመት ታሪኻዊ ኣብ ዝተፈላለየ እዋን ኣብ ትሕቲ ዝተፈላለዩ ሓይልታት መለስ ንነዊሕ እዋን ዘዊርዎ ሕጂ ድማ ኣብ ካልእ እዚ ኩሉ መጋበርያነት ንሪኦ ዘለና ኣብ ውሽጢ ሃገር ተዝኸውን ክንዲ ምንታይ ዕንወት መፈጠረልና ነይሩ ስለዚ መንእሰይ ኤርትራ ንኩሉ ነገር ካብ ርሑቕ ንከተማ ዓማዕዲኻ ንክትሪዮ ዕድል ሂብካ ኣሎ ነዚ ኩነታት እዚ ክትጥቀመሉ ጥራይ ዘለካ ምክንያቱ እቲ ኩነታት ኣብ ቅድሚ ዓይንኻ ዘሎ እዩ ርኢኻ በዓልካ ዘድሊ ውሳነ ክትወስድ ድማ ተስፋ ገብር ካብታ ርእሰይ ውፅእ ክብል የና ሓፂር ግዜ ግን ክመለስ የሽዑ እዚያ ስምዕዋ እቲ ክብለኩ በፅዕ ኣለኹ ማለት እዩ ከምዚ ለኽመን ክበፅዕ ሓሰብኩን ይረግድ በጃሃትክን ናይጀርያ ማናይት መርዓዋ ኣሕዋትክን ተመርዓዋ ጋይስ ኣሕዋትክን ተመርዓዋ أنا قلت 150 شح ناي جوينت أكاونت كفتنا نكنا كلتين عملتيو نجزاه نجزوينا زقمتنا يو جنزب أنا خايفة لكم موبايلي أبى أردك إسنا خلنا بتناتي موبايل كنفرميلو 150 شح ويزدرو جرو خاب أكاونتنا مالتي هفتنا كلتين أكاونت ويزدرو جرو كاسترا بارين بجرين نجرين ما نايد مرعى واحد كنت مرعى واحد كل عشق اوكي نبي حكي حزن زحفتنا زقات مع كنتات اب حماق نايسب كتب باج اي تخلني خاغن نبي حكي حزينه انا كم زكات ما خلو انتايو مالته بزح نجر تسمع عندي خاب حضارات اذا زربازيا قلنا اي بخرزنيه كم زي عينت أب حدار جنزب كاب حدار سريع وخيد خل أفكار ستي أب كده علامات زجبر نجار كتر خلقة بزوج زي خاطري أبناتنا حبرة سب كم زي تات نبور كي كون خليو أبزد الجو كاسب بزوج تغييرون تلو إذا سلا زجات متر يكون ودع دخاء مرعز لك ودع دخاء مرعو زحب اللي جاتي زلوا في الليل ما إيرترا نيرترا تبتوات روقنكا وحد زبيز زلوا هذا نسخة حنت نسخة كابت حبرة سب قوة أخذ كده خلقة نكالو تقرأت كم بعلى إثيوبيا أدفانتج له actually جهات سلزغون السوم كم دليتهم خدوا خليه كم بعلى إيرتراجنا زيو وعد زب سلزغونه لعلت إنك قيزة اليوم حبرة سبكا هجركا زبخاك قصل تدليت خينكا نفس وقف سب حلف النت وسيدو أكثر حل زلويو كاب كل زبير ترى تعي سبسي نزب لك كذا ما نسيت تعي سلزي كون ترى يزبل من نزل لنا عيتو قال يلا نيلزب بكحسب نسخات تعي يكون كا تعيات حبشة ودات إيرتراوينا ودات يلون تبلكا نسات النازل لو أقبل سلزي كون ترى إيرتراويان بمولهم تعيات يكونون تحريلا that girl that woman has a problem إيرتراويان ده كنسيو ترجم يبلان حماقات ينزل لك كذا ما اتودتي اتوتبعتي تسقم له that's why دما ناتهم تسقم يمنا بكالوت projects قبروه اتزح حزن كفالخه نيجيريا تمرئيل كابسو اب ويكا ود خمسه هاجر تمرئيل كاب سوشيال ميديا مسخه خد قعرت وعل نيجيريان ماركتينج برو لز بالك سبال الذي يخفلوا كل ودي من نيجيريا نسخ غير كيو دليتكي افغانستان دي ختمرئخه ولا باكستاناوي دي ختمرئخه ويتمرئخي نعاكم هيوتكم كبدليتكم انا زغرمني ايرتراوي تمرئي لا انا بيرتراوي تمرعوي لا ادفرتايزمنت يقبرني ويون سومالاوي تمرئي كا ابدغوتي خا ادفرتايزمنت برتاي مالتي نسخه غير كان نسخه غير كفاين نفس هيوتكي نخالوتكم خدقبر انا تايز بلتمكم زبلو نبعلهم عقابه سلازي بلو كم اتوم كماي نعاق مساي كوين كحمام زبليهم سلازي نزحفتنا مواصع يفتر الله بغنزب طراي بمخانو እዚ ግን ሓደ ዓቢ ኣብነት እዩ ሓደ ጽቡቕ ኣርኣያ እዩ ነቲ ነገር ዓቢ ኣቶትም ዘይምባላውን ጽቡቕ ገይረ ረኺበ ኣነ ኣምላኽ ይሓግዝከ ክብላ ይደሊ ከም ሓፍትና ምክንያቱ ስጋን ተወደቐት ሓመድ ሒዛ ትንስእ ስለ ዝኾነት ጉዳይ ኔክስት ቶፒክ ናተይ እዚኣ እያ ሱሬካ ቺታምበርቲ ይበሃል ካብ ሂንዲ መፅየ
كلتشين سلسته كنت يا ممرات يشبرغا هيجي أبرنتو على هو إسلامك نيجا مرتا فرينا نيرنا we did not have much information but slowly it took time for us to learn and then everything was comfortable and مجمريا لعل كبر لني ካብ 2003 ኣነ ቀዳማይ ዓመት ዩኒቨርሲቲ ክገብር ከለኹ ማለት እዩ ክሳብ ሕጃብ ኤርትራ ምህላዋ ቢግ ሪስፔክት እዚ ልዕሊ ኩሉ ድማ 20 ዓመት ጌርካ ከም ደሴት ኮይንካ እውን ክትነብር ትኽእል ኢኻ ባህሊ ናይ ኤርትራ ክብሪ ናይ ኤርትራ ዘለዋ ሰብ ኣከዳድና ኩሉ ነገራት ኣክርያ ከለኹ this is respect ንሕብረተሰብና ግን ካልእ ኣለኒ ዝዛረቦ ኣብዚያ እውን ተዛሪባን ነዊሕ ቪድዮ ስለ ዝኾነ ኣብ ካልእ ግዜ ሪያክት ክገብረሉ everything went smooth it became easy yeah برانتو وري أسرت كل ده أتينا نيرنا شو كروب زهول نيرو كلاميت كلامله دهان نيروجين هارور إجمر كوري أربعة جليلون سب we were afraid كم يكون جليلنا فرينا نيرنا ميجمرتا but as the time passed we adapted like as human beings we adapt to different natures so slowly we adapted and gradually there was change so then we started liking Toronto in the beginning. One thing is I love this country a lot. Yeah. I learned the love for a country after coming here. People of Eritrea, yes. ኤርትራ ከም ተፍቅራን ፍትወትና ኤርትራ ከም ዘለዋን ብዙ እያ ትዛረብ ሕልፍሕልፍና በልኩ ከስማዓኩም ኣብ ኤሪ ሚድያ ዝብል ከትኩም ክሰምዕዋ ትኽእሉ ኢኹም They love their country a lot. I learned that after coming here and I learned ኤርትራውያን ድማ ሃገሮም የፍቅሩ ነዚ ድማ ኣብዚ ምስ መጻኹ የፈሊጠ ትብል the most important thing is to respect elders. Ne abisa what is respect. Yeah. That is high on the list on the priorities here. I love that a lot. And then عبيتن نسب صقان كبرات مهاب نايزي عبزي حرتسب تزعبيه خوينو رقيبيه وناي بحق دما كبر علني ناي بحق دسيلوني even a small child knows how to respect elders a small child knows how to listen to everybody so the culture that is embedded in the minds of the people is really incredible I love it so that is one reason I learned even till today I'm learning the culture malti maharallo yeah is anta hadish I keep learning the culture of ባህልና ኤርትራ ድማ ኩሉ ግዜ ምስ ተማሃርኩ ክሳብ ሕጂ እውን ተማሃሪት ዘለኹና በለትያ ትገልጽ መጀመርያ ነዛ መምህር እዚያ ኣብ ሪስፔክት ለኒ መምህር ማለት ጥዋፍ እዩ መብራህቲ ናይ ገዛ እዩ ስለዚ ከም መምህር ሞኻ ንሕብረተሰብናትና ተቐቢላ ቋንቋ ክትለምድ ዝፍትን ድማ ክብሪ ናይቲ ሕብረተሰብ ዘለዎ እዩ ዳር ኣሳይድ እዚ ብጎኒ ኮይኑ ኣነ እውን ኣብ ገለ ክፋል ናይ ሂወተይ መምሃራን ናይ ህንዲ ነይሮምኒ ህንዳውያን መምሃራን ነይሮምኒ ግን ነዊሕ እዋን ካብቲ ናይ ኤርትራ ሕብረተሰብ ስለዝተኣለኹ ሕቶታት ኣለኒ ነዚ ሕጂ ዝዛረቦ ዘለኹ ትፈልጡ ሰባት መልሲ ክትቡን ክጽበየኩም እየ መጀመርያ ኣብ ናተይ ተመክሮ ሃይ ስኩል ክመሃር ከለኹ ወይ ኢንጂነር ክመሃር ከለና ጀሚርና ኣብቲ ዩኒቨርሲቲ ደረጃ ብዙሓት ህንዳውያን ኣይመሃሩንን ግን ኣብቲ ዝምህሩን ዝነበሩ ኩሉ ግዜ ናተይ መረዳእታ እንታይ ነይሩ መምሃራን ናይ ኤርትራ እዮም ዝበለፁ ሶሪ ንዓ ከቋሽሽ ወይ ክትግፍ ኢለ ኣይኮንኩን ኣይፈልጣን እየ ንዓ መምሃራን ናይ ህንድን ኤርትራውያን ክመፁ ከለዉ ግን ኣብ ተመክሮ ናተይ መምሃራን ናይ ኤርትራ እዮም ዝበልፁ ንዓይ ኮይኑ ኣብ ተመክሮ ናተይ ማለት እዩ እቲ ዘገርመኒ ግን እቶም ህንዳውያን ደለ ኤርትራውያን ይኸፈሉ ምንባሮም እዩ እዚያ ነገር እዚያ መራያ ትሕመኒ ነይራ ንዓይ ህንዳውያን ካብ ዓዶም መፅኦም ኦፍኮርስ ንኣብነት ኣብ ዕደና ናይ ብሻ ድዩ ኣብ ገለ ሶፊስቲኬትድ ነገራት ድዩ ገለመለ ንሕና ኤርትራውያን ነቲ ትምህርቲ እቲ ነቲ ክእለት ዘይብሎም እንተኮይኖም ካብ ካልእ ደገ ምሁራት ከተምፅኢኻ ክቡር ድማ ክትከፍሎም ኢኻ ዝርዱ እዩ ንዓይ ኤክስፐርቲዝ ስለ ዘድልየካ ኣብ መምህርና ግን ኤርትራ እኹላት መምሃራን የብላን that's why ተምፅኦም ነይራ ግን ብቁዓት መምሃራን ከለዎም ኣትሊስት እቶም ኤርትራውያን መምሃራን ዝግባእ ደሞዝ ክወሃቦም ይግባእ ነይሩ ዝብል እምነት ነይሩና ኣብ ኤርትራ ከለኹ እየ ዝብለኩም ኣነ እዚ ኣብ ዩኒቨርሲቲ ከለኹ ገለመለ ኩሉ ግዜ ኤርትራውያን ማዕረትዮም ህንዳውያን ክኸፈሉ ይግባእ ምክንያቱ ኣብ ዝበዝሐ ተመክሮ ናተይ ኣብ መምህር ናይ ኤርትራዊ ኢና ንጎይ ነርና ኤርትራውያን መምሃራን ዝበለፁ እዮም ነይሮም ንዓይ ኣብ ተመክሮ ናተይ ኣነ ኣክቹሊ ኣብ ቤት ትምህርቲ ናይ ህንዲ እውን ሓደ ዓመት መምህር ኮይነ ምሂረ ኣብ ሱዳን ከለኹ ማለት እዩ ስለዚ ህንዳውያን ይምህሩኒ ነይሮም ኣነ ከዓ ግብረ መልሲ ንህንዳውያን ቆልዑ ክምህር ሓደ ዓመት መምህር ኮይነ ኣብ እንድርማ ምሂረ ስለዚ ኣይ ሃቭ ኦልዌዝ ኤክስፒሪየንስ ነይርኒ ግን እዚያ ዘረባ እዚያ ኩሉ ግዜ ትኩሕኩሓን ነይራ ስለምንታይ ካብ ካልእ ዓለም መፅኦም ልዕሊ ኤርትራውያን ይኸፈሉ ዝብል ኣይሆፕ እዚ ነገር ዝተቐይር ክኸውን እንተዘይተቐይሩ ድማ ንሓዋሩ ናይ ግድግ ክቕየር ዘለዎ እንተሎ ኣብ ኤርትራ ብፍላይ ኣብ ዓውዲ መምህርና መምሃራን ኤርትራውያን ዝበለፁ ያለ ተመክሮ ናተይ ሕማቃት መምሃራን ኤርትራውያን የለውን ማለት ኣይኮንኩን ሕማቃት ህንዳውያን መሊኦም እዮም ነይሮም ሕማቃት መምሃራን ህንዳውያን ነይሮም ነዚኦም እንታይ ክገብሩ እዮም ሒዞሞም ዘለዉ ንብል ነርና
بتعبيد زسخروا قال نيرم يوم بقعتي نسب أنا هايسم في اللعب يونيفرسيتي رنيرة بتعبيد سنة إيرتراوي أبعدو كتصعوتوا حجك ذكر خلوه تحرك عن يجن فلاني أبز دقوا خينا مع سدتن قال ملان معت علي تونتن كن رخلنا أبعدنا زيوم سكم زقبروا نيرم أبن داوينا يكون إن جنرال جن السمعت زي مثلا حد زي كل زي كونن غير ساعة زي مثلا معناته إذا نقرأت كم زلوا ندرجة بزعج زي سلديس تبلو له أنا بحفشة نايزا ما مر كبرت هلا نقول أيري اللي هو بابيرترا قدامنا بفلا إيرتراويان زغل ونقر إيرتراويان قدامنا كوهب ناتي تمنيتيو من إيرترا نتايت داتو سرارهاتهم تفلتوا ملسوا لي I hope زياجنتم تفلتوا قال لو تخينوا كونت ساجا برتزي كونوا لما أنا أوعد ناتي إيرتراويان أب إيرترا بفلا إيرتراويان كجبرون زغلوا قدامنا إيرتراويان كوهب خلالو خالد دما كالاي سالساي درجة كتبت خليها this is how you ندخل واجاز خفض زلو واجاناتو كبرناتو تبى بفلا إدمان ممهران تحت وايد درجة كسب العلي نمهران صبون دحر غيرك نمهران يكون كانت كبر زلها ندقها نتم مسعي ولدنا يتحقري خاص صبون تكبر سلازي قدام الند ممهران كبري قبا إيرتراي ممهران دمال لما نواجا زخفلو سلازغونو أبكد ميتي سرعو يزبلاني نايلو مارس تابزل أبزي كودي بليز نزن زبال كون ريتوتات ناتكم حسابات كومنت سكشن كتبيكمي نايلو مارس تابزغنو دينا لايك قبرو سبورت قبرو مزياغ قد فكم